سارتان ءِ 25 رمس ترا مراد بات۔ نوں من زاناں تئی دل گوں من ہچ وڑا پیش ءِ داب ءَ بوت نہ کنت۔ من وَ میار ءُ ملامتی ہما ساعت ءَ زرت کہ تو گوشت تئی باید نہ بوتگ ءُ نئیکہ تو چش بکرتگ۔ من ہما شپی وتی چماں کپتاں، وتا باز ملامت کت۔ اے شپ ءَ اللہ زانت کہ من چنچو بے تاہیر بوتاں ءُ واب چہ چماں انچو شت ءُ بیگواہ بوت کہ ہچ سما اوں نہ کپت۔ بوتکاں منا سپر ءَ بے وار کرتگ ات کہ منی چم واب ءُ آگہی ءِ میان ءَ کش ءُ چیل کنگ ءَ اتاں۔ پدا ہمے دمان ءَ تئی کلوہ کہ دست کپتاں، گڑا تیوگیں شپ گوں جیڑگ ءُ وسواساں گوست۔ من ترا انگت ملامت نہ کناں۔ من وتی ملامتی پہ وت زرتگ۔ بلے یک گپے ترا گوشگ لوٹاں۔ منی ہیال ءَ تو وتی آپ داتگیں درچک ءُ پلاں شریں وڑے ءَ زان ئے کہ کجام من ءَ گیش تاوان بار کنت ءُ کجام وتی ساہگ ءَ پہ من پراہ ءُ شاہگان کنت۔ اللہ بزانت مئے کشتگیں درچک ءُ پلاں پرچا تئی پیشگاہ بر نہ کت۔ بلے ہمے درچک ءُ پلاں تو کہ ہر کجام درچک ءُ پلے وتی تاکاں ریچیت ءُ گیمرتگیں پلاں چگل دنت، ہمے درچک ءِ نیمگ ءَ پاشیں پادی مگرد۔ بوتکاں منی وڑ ءَ تئی پاداں کنٹگے بہ لگیت ءُ ہمے کنٹگانی زار تئی ہیال ءُ لیکہاں بدل بہ کناں۔ بوتکاں ہمے کنٹگانی زار تئی یاتاں چہ تو شمشکار بہ کناں۔ تو گوست ءَ چہ مردمے ءَ بے ہیال بہ کن ئے۔ دگہ ہم ترا گپے گوشاں۔ اے ماہکانی ءَ سال ءُ روچانی جند کتگ اتکگ۔ نصیب ءَ بچار۔ بگندے تو بجیڑے چونیں سال ءُ روچاں۔ تو بگندے بجیڑے کہ من پہ نیادی ءِ واسطے گپ ءَ جنگ ءَ آں۔ بلے اناں، بس انچو ترا یاتاں پرینگ ءَ آں۔ تو زانے، مرچاں منا اوں ماہکانی وش نہ بیت آ وڑا۔ ہاں، اگاں دل ءَ لوٹیت، گڑا دمانے ءِ واسطہ رواں، داں کمو جیڑاں پدا لوگ ءِ نیمگ ءَ واتر باں۔ سال ءُ روچانی مراد اش انت کہ سارتان ءِ 25 رمس ترا مراد بات۔ تیوگیں سال گوں گم ءُ رنج، گل ءُ وشی درستاں ہوار بوگ ءَ تئی لک منتوار۔ بس کمو رنج، کمو درد بوگ ءَ انت کہ من وتی وعدہانی پدا نہ اوشتاتاں۔ بلے اللہ زانت کہ پر تو من مدام گہتری مارتگ ءُ ماراں۔ تو انچو زانے کہ ادا ہرکس وتا پارسا ءُ پہریزگارے لیکیت، بس ہرابیں مردم آئیں کہ مدام راست ءَ پدر کنیت۔ چوناہا راست گوشاں مردم، جاگہ جاگہ ءَ دروگ بندگ المی انت۔ من نوکی پہمتگ۔ بلے تو ہوں زانے گوں من ہمے دروگ بندگ نہ بیت۔ کل ءَ تئیگا ایر، ہرچی بوت ءُ بوت، زاناں ہدا ءَ منی ءُ تئی میان ءَ ہمینچو نبشتہ بوتگ ءُ گہتری مارتگ۔ یا بگندے پدا ہما نوبت بوگی انت کہ گوں من پیسرا بوتگ۔ ہیر، گیشیں ہبر نہ کناں۔ تو وتی پیشگاہ ءِ درچک ءُ پلانی بوہ ءُ باساں منا چہ گیش سرپد ئے۔ بلے پدا ہوں وتی ہیالداری ءَ بکن، وتا پہریز، پرچا کہ من وت درونتے آں تئی چمانی نز ءَ۔